بسم الله الرحمن الرحیم. با نام یاد خدا و با عرض سلام خدمت شما دوستای عزیز و گرامی. دوستای عزیز، امروز آمدیم در سرک 20 متره و این سرکی هم هسته که سرک 20 متره دشت برچیه که در زمان جمهوریت شروع شد و ختم از این کار در زمان امارت اسلامی کامل تکمیل شد و حالی هم یک سرکی که رو بروی از این سرک قرار است که جور شوه، این قسمت است که شهرک ولیعصر میگن. اینجا قرار است که یک سرک جور شوه و این سرک هم قرار است که طرف شهرک حاج نبی بره باشه. سرک تیر شویم که موتر نزنه ما را. این سرک عمومی دشت برچی هسته و این قسمت رو بروی سرک 20 متره هسته که قرار است که یک سرک از این قسمت تا شهرک حاج نبی یک سرک جور شوه. در ادامه گزارش با ما همراه باشین. میریم همراه جایدادهای از این منطقه که هسته، همراه کسایی که خانه هایشان ساخته شده و این مسیر از این سرک بسیار از خانه ها ساخته شده که بلند منزل های بسیار زیادی هسته که تخریب میشه و اینا، از اونا هم انشالله گزارش می داشته باشیم، ای که چقدر سر از این خانه ها مصرف شده و ای که تا حالی از ریاست شاروالی برایشان پیسه‌شان پرداخت شده نشده، اینا رو هم از اونا می‌پرسیم. در ادامه برنامه با ما همراه باشیم. حاجی صاحب، سلام علیکم. خوب هستین؟ بخیرین؟ صحتتون خوبه؟ بخیر باشید. صاحب همزی خانه این؟ بله، صاحب شما. بسیار خوب. خانه شما چند متر ده سرک رفته؟ از ما درآمد چی کمه، برشود چی 4 متر، 4.5 متر. از اول که این سرک وارد سرک شده کم است؟ آره. ولی وقتی که آخر خانه می‌رسه، آخرش زیاد. 4 متر و 60 سانت. 60 سانت. 60 سانت. بسیار خوب. چی رقم است اگه خانه شما می 4 متر 60 سانت داخل بره، کامل خانه تخریب میشه یا که نه؟ دیگه معلوم نیه دیگه، حالی کو علمی قدر تخریب میشه دیگه. سرک چی رقم است؟ از کی شما را خبر داده که خانه را تخلیه کنین؟ ما را خبر ندیده، فقط علمی کار شروع شده دیگه. یعنی اصلا خبر نداده که خانه را تخلیه کنین، خانه شما در نقشه رفته؟ نه. یعنی یک هفته، 2 هفته؟ یک هفته پیش هم تر چیز کده بود که باید یک ماه وقت دارید خانه تخلیه کنید. یک هفته پیش؟ آره. الان یک هفتهش پوره شده دیگه. آره. ما رفت با شکایت که ما رو وقت بدین. 2 ماه، 3 ماه وقت بدین. وقت به خاطر چی؟ در یک هفته ما جای نداره که بور شنی، کجا بور؟ یک جای خانه بر خود مناسب. آره، یک جای پیدا کنی. پس شکایت های شما چی رقم شد؟ شکایت نامعلوم شد دیگه، حالا کنم فهمیده تا کار دیگه. سرک خبر دارین که چند متر سرک جور میشه؟ سرک مو خبر نداره که چند متر جور میشه. بیشتر مو معلوم نیست. طبق شنیده های ما که یکی گفته بودن سرک برچی، در کل سرک عمومی برچی کلان میشه و یک سرک دیگه از 20 متر رو برای 20 متر تا شهرک حاج نبی رو می‌رسه. این از خیلی وقت پیشا بود، چطور که شما خبر نشدید؟ اینمی از 20 متر هم ده می طرف دیگه. مگم نه، اینمی شایعه تقریبا 3 ماه پیش پخش شده بود در برچی که یعنی سرک قرار است جور شود. چطور که شما از این شایعه خبر نشدید؟ نه، شما خبر شده دی که سرک همیتر مایه. ولی این خبر نشد که یک دفعه علامت زدد که یعنی طرف نمی‌گیره. یعنی چه وقت بود او علامت که وقتی زده بود که؟ پارسال بود، بیخی یک سال میشه. جای از او علامت هنوز هست؟ آره، اون نوشته شو مونده، او چیز است. او طرف است؟ نوشته، یعنی ساختمان کٹم گفت یعنی نصفه زیر می‌گیره. نگالی بسیار ای طرف کچ کده. خب، حالی او ساختمان نصف از او رو می‌گیره یا نمی‌گیره؟ حالی نصف کلتر می‌گیره، گونمو یک اتاق شنو، یک اتاق زوک تکیه نه. پس شاید عرض سرک زیاد شده باشه. شاید. 2 متر بالا مونده. پس در 2 متر که استم شد. نقشه اولی که شاروالی آمده بود، خط کده بود، وقت خانه شما در نقشه نبوده؟ نه. دفعه دوم که آمده باز خط کرد. دفعه دوم چه وقت پیش آمده بود؟ دمی پسین این بار آمده. خب. امسال هم. امسال هم؟ آره. یعنی پسین چی، مثلا یک ماه پیش، یک هفته پیش، 2 ماه پیش؟ یعنی می یک هفته پیش، 2 هفته پیش همیتر آمده. یک از پشت دیگه زبطه میمو. بسیار خوب، بسیار خوب. اگر کدام گپ گفتنی داشته باشین، ما کمره ما در خدمت و میشنوه و معاون شاروال صاحب هم میشنون که اگر کدام پیشنهاد گفتنی چیزی دارین می‌تونین بگین. پیشنهاد هم خسارات از مور که بیده، صحیح دیگه. در مورد خسارات واسه اصلا شما مراجعه کردین یا نه؟ آره، مو عرض کردی، رسمی رفتی ده. خب، چی گفتن باز در مورد خسارات شما؟ مو ده مقام بالا تلفن هم کردک. خب. دیگه اوش در مو معلوم نشد. خب. تا جایی که کل جای ما خبر شدیم، خانه که تخریب شده، در نقشه رفته، سند شرعی اینا داشته باشه، خسارات پرداخت میشه. حالا یا کم یا زیاد، خلاصه خسارات پرداخت میشه، رضایت مالکین گرفته میشه. گرفته میشه. سلامت باشین. تشکر، زنده باشین. سلامت باشین. سلام علیکم. مانده نباشید. خوب هستین؟ بخیرین؟ صحتتون خوبه؟ صاحب همی ساختمانی که ایستاد هستیم شما این؟ بله. بسیار خوب. از خانه شما هم در نقشه رفته فکر کنم؟ نقشه حال فعلا میگه نقشه کامل رفته. خب، فعلا یعنی چه رقمی؟ فعلا ما خواهش می که حداقل همی که در نقشه رفته یک وقت می‌داد، تعیین می‌کرد، با دوم دیگه همی خسارات از ما می‌داد. ما خانه یک سرک گرو است. یعنی پیسای مردم ما چیکار کنیم؟ یعنی بعضی از طبقه از این گرو داده شما؟ بیشتر از گرو داده. آها. این که وقت گفتی، چند وقت پیش شما را خبر کرده بود؟ هیچ خبر نکرده بود. خاطر که ما دیگه رنگ ریخته، گفت مثلا اون روز که افتتاح کرد، ما رفتیم در ناحیه، گفت من یک وقت تعیین که وقت نداد. خب، ناحیه 13 شما رفتین؟ ناحیه 13. در خود ریاست شاروالی خو نرفتین؟ همین نماینده گفت کس دیگر نره، نماینده بود. خب، یعنی از طرف شما کدام ایتر شکایت نامه چیزی هم ترتیب شده که همین ما وقت داده شویم و این رفته بودیم، ما گفت وقت بدید، خساراتش پرداخت. خسارات ما پرداخت، رفته بودیم. رفته بوده؟ آره. از اون قسمت کدام جواب شنیدین تا؟ نه، جواب چیزی نمی‌دادیم. ما چیزی جواب ندادم که وکیل شما میگه، وکیل گذر میگیم که شما. خب. وکیل هم تا چیز برای ما نگه. وکیل گذر گفت اول استلام میشه و شما یک فرم میده، خانه شما استملاک میشه، این چیزا طبعا یک متراژ هم ده. یک متراژ کده دیگه، کدام چیزی برای ما نگفت. در قسمتی که این نقشه تیر شده، بسیار خانه بلند منزل زیاد ساخته شده و هزینه زیاد هم شده سر از این. دمی قسمت خانه شما چقدر حدوداً مصرف کرده بودین سر از خانه از ما تقریبا 2.5 صد لک، 300 لک دیگه هزینه کردیم. اون خود خانه رو سعی آسانسور در لیفت تمام مصرف بالا. این بیرون چی نمایش کار نه، ولی داخل خیلی پر هزینه دیگه، خود سعی کردیم. بله، بس بیرون ما ویدیو گرفتیم، از داخل ما ویدیو گرفتیم و هنوز هم تکمیل نشده خانه شما. بیرون تکمیل نشده، داخلش کلا تکمیل شده. تکمیل شده، داخل خانه تکمیل شده. دو طبقه بالا مانده. بالایش مانده بود، طبقه با آخری مانده بود. بسیار خوب. در قسمت از این که این سند اینا شما چه رقم است؟ سند شرعی دارین؟ نه، عرفیه، عرفیه. اکثر خانه برچی اکثریت کل عرفیه. عرفیه. در قسمت خو تا هنوز کدام گپی بر شما نرسیده؟ نه، نه، نه. شرعی را داده میشه، سندهای عرفی داده میشه؟ نه، نشده هنوز. فقط مشکل ایه که زود شما رو خبر نداد، حداقل یک ماه پیش، 2 ماه پیش. دیگه ما خواهش ما می بود که رفت ما کشورهای خارجی که مهاجر رد مرز یک وقت تعیین مونه، نه تو فلان تاریخ شما باید برین. دیگه وقت تعیین نشد. برای شما هم که آمد خط کرد؟ همی آمد خط کرد دیگه، اون روز که پریر پیش روز بس اما دیگه اون روز پنجشنبه خوش خبره دیگه. و ما که یک وقت تعیین کنیم زن بچه مردم حداقل عیدم ده. چیز نشد. باز قسمت از ای که چی شون، خانه شما تخریب شده، یعنی در قسمت کامل در نقشه رفته، اگر کدام گپی، گفتنی، پیشنهادی داشته باشه؟ نه، گفتنی خاص دیگه ندارم، فقط خواهش می‌کنم زودتر اگر خسارت رو میده، خسارت رو زودتر بیده که ما یک سال پس می‌فهمی که مهاجر چهار دور، ما از یک دور خانه آو نداره، از یک دور یک جای خانه پیدا نمیشه. خانه کرایه 3000، 4 بود، حالا 8، 9000 شد. گروی اگر در 3 لک بود، حالا مثلا در 10 لک باید مردم. از کجا شود؟ شما خود شما چقدر گروی داشتین اینجا؟ ما گروی دو طبقه گروی. دو طبقه. که اونا هم از خانه رفتن؟ از خانه رفتن. ندادین؟ ندادیم، یک قران ندادیم. خب نداریم، پیسه نداریم، از کجا کنیم؟ خب، بسیار خوب. اگر کدام پیامی داشته باشین، ویدیو شما را مستقیم شاروال صاحب می‌بینن و اگر کدام گفتنی هم داشته باشین. نه، دیگه گفتنی خاص ندارم. خواهش من میگه اگر فقط خساره میده، فقط زودتر بیده. دیگه کاریه که پروژه عام المنفعه و این هم نقشه سرک برابر شده. نقشه تیپ که مو کریمی گفت، خواهش من بود چیزی که مثلا خساره نقشه بره، مو نقشه مانگار نیست. بله. چیزی که واقعا جایش باشه، خسارات کمتر هم برای دولت هم برای ملت کمتر باشه. دقیقاً. یکی مثلا اینا کل بله بیرون منزل ساخت. تشکر. تشکر از شما. بخیر باشه. سلام علیکم. سلام علیکم. خوب هستین؟ بخیر، صحتتون خوبه؟ زنده باشید. شما هم باشنده همزی منطقه این؟ نه، ما یک شهروندم، فهمیدی، همزی باشنده کابل، منتها به عنوان احساس مسئولیت همزی خانه دوستایم اینجا. بله. اما آدم والله یک کمکی شوک زده شدم. خب. دولت باید مقطعی کار نکنه. همی سرک به کلی کج کده، فهمیدی؟ چه رقم کج؟ تقریبا میشه گفت 10 متر اوسو برده، نباید ایتر می‌شد. یعنی از سرک روبروی آره، 20 متره کج شده سرک. دور از انتظار سرک بیخی او طرف رفته. شاروال باید خود شی، آقای بارکزی بیه، امو معاون شاروال بیه بررسی کنه ساحه را، فهمیدی؟ کار سیاست مقطعی هیچ وقت نمیشه پیش بره. بله. اینایی که ما چند دفعه خود ما در برنامه امو 8 صبح که صبحکی زنگ می‌زنه، زنگ زدیم، اشی پرسان کردیم، مگه کسایی که سند شرعی نداشته باشه، مو پرداخت نمونیم جایداد شی ره. خب. اکثریت این ساحه که جور شده بیشترین وسعت اینا رو کی گفته که ما سند شرعی نداشته باشه پرداخت نمونیم؟ خود بارکزی. ما خود ما یکش زنگ زدم. این د شما هم شاید معلومات باشه. این کار نباید شه. ساحه غریبه، اکثریت از شکم زده، از طلای خانم زده، از آرامش اجتماع زده، یعنی می خانه خو ره جور کردن، فهمیدی؟ بله. تغییر نظام هم باعث شد یک ذره شوک بخوره. حالا اکثریت خانه قلوخی داره. باید اولین کاری که مونه د اینا فکری غرامت بشه، غرامت شی ره بیدیه. دومین گزینه ایه که باید یک اسطوره درست بیه، تیمی درست بیه، دزیا هشدار بیده که تا اینی وقت وقت دارین، ایتر نموشه که امی اماد دره ولوده را بند کنه، بسم الله الله اکبر. بله، در این قسمت هم ما از اکثر باید، فهمیدی، چیز نباشد، مقطعی کار نباشد. دولت هایی که پیش رفته، اسطوره شده، مقطعی پیش نرفته. حالا سی که سرک کجه، اما خود آقای شاروال بیه همینجا سی کنه، یک دفعه رفته، فکر کو تقریبا 45، 60 درجه اوس رفته، بعد دوباره ایس آمده. دلیل همزی کج رفتن شما خبر دارید؟ ما نه. سرک کج شده؟ نه، ما فقط یعنی میره دو سه گشت دیروز پریروز آمدم، گفتم از بالا که سی کنم، ما بله نزد ساختمان پریروز رفتم، گفتم ای خو دور از انتظار کار مقطعی شده. بازم صدای از مور اگر د مسئولین رساندیم تشکر می‌کنیم، فهمیدی؟ دیگه مهمترین چیز ساحه غریب نشینه. بله. کار دزی نداریم که بلند منزله، غریب نشینه، اکثریت شی گرویه، باید جایداد از اینا رو زود پرداخت کنیم. انشالله که بارکزی صاحب در این قسمت هم جوابای خود می داشته باشه و این ما حتما پرسان می‌کنیم که سرک چرا کج شده و ای که مالکین از این خانه ها که خانه‌شان تخریب شده. حالا یعنی می بلند منزلار یعنی مینگره نه استاد، یعنی می کلا متضرر شده. اینا اکثریت شی موره، هر چیز شی، منزلای شی 4 لک، 3 لک گروی است. این یک به یک که به سری هر کسی باشه شوک بال منه، اصلا هم گروی ها رو نداره. دوم اصلا جای خود شی نیه که در کجا بیشنه. جایداد نداره. بهترین عنوان اینه که دولت مقطعی برخورد نکنه، در هر ساحه ما خوشیم، خوشیم سرک بره. سرک سازی را همه خوش. دیگه کشورها گفتم در او مترو جور نه، خطوط هوایی شی بالا موره. از ما شما اینمال مو یک راه نداریم در شهرک حاجی نوروز. مو خوشیم، ولی مقطعی نباشه، کار درست بشه. بله. تشکر از شما. تشکر از شما. زنده باشید، بخیر باشید. سلام علیکم. سلام علیکم. خوب هستین؟ بخیر هستین؟ صحتتون خوب است؟ بخیر هستین؟ سلامت باشین. همینجا ایستاد هستی بسیار نگران و مضطرب. فکر کنم همی ساختمان هم که همینجا در ویدیوش نشان دادم از شما باشه. بله، دوستای عزیز، سلام، اول احترام و خدمت شما و بیننده‌های محترم عرض می‌کنم که تصویر ما رو مقامی از این چینل می‌بینن. همی سلام، عرض احترام شما. بعد دوستای عزیز، همی قسمی که همی نگرانی ما، اگرچند که همی آبادی وطن ره هیچ کس نیست که خوش نداشته باشه. آبادی وطن، همی آبادی زی مملکت، مثلا عشق وطنه. بله، دقیقاً. هر شخص اینه دوست داره. بله. نگرانی اینجا که دوستای عزیز، اینمی آنتنه که می‌بینید دوستای عزیز، اینمی آنتن کاملا در روی یک خانه او طرف سرک 40 متره قرار داره که نو ساخته شده، پارسال به دوره جمهوریت بیخی تکمیل شده. بله. اینمی آنتن از این طرف ساختمان این دوستای دیده میشه که در وسط بامه. این از پایین بام شاید تا سر لب سرک را 5 متر یا 6 متر فاصله داشته باشه. بله. بازم میریم از پشت بام، انشالله را اگر چی بود ما مفهمی بازم تماشا می‌کنیم. دیگه دوستای عزیز، این سرک نمی‌فهمم چه قسم، مثلا همیتر دور خورده آمده در وسط خانه کج شده، وسط خانه. چند متر از خانه شما در سرک رفته؟ این از اینجا تا اینجا 7 متر تقریبا. خب، بریم تا همون قسمت، فکر کنم یک رنگ هم هست. آره، یک رنگ هم هست دوستای عزیز، این اینجا رنگ خورده و او طرف رنگ خورده. خب، بسیار خوب. تا همین قسمتی که رنگ خورده، خانه در نقشه رفته. دوستای عزیز، اون قسمت مفامی آنتن رو مشاهده کردین که از این پارگی مفامی سرک کهنه در او سرک دیگه، اون که خودش معلوم میشه، مشخصه که او بیخی معلوم میشه. اگر نقشه در وسط از این خانه باید که باید آنتن معلوم نشوه. بله. چون در پشت سر از سرک صافیه، ولی آنتن که از اینجا معلوم میشه، این چرا سرک در وسط از این خانه برده؟ پس بهتر که یک دفعه بریم پشت بام بریم. انشالله را. که امیر از پشت بام ببینیم که سرک واقعا کج است، چی رقم است، امیر از پشت بام. انشالله زحمت شما به زحمت میشه انجینر صاحب، حتما بریم یک تماشا کنیم، یعنی شاید یک به درد ما بخوره. اگر چی نشد خو ما خواهش ما از شاروال محترم همی است که همی حق به حقدار برسه، حق کس دیگه ضایع نشود. دوستای عزیز، این پیام شما را شاروال صاحب میشنوه و انشالله ما ازشان پرسان می‌کنیم که دلیل از این چی است و ای که نقشه کج است یا نیست، اینا رو کلش دلیل چی است شاروال صاحب پرسان می‌کنیم. بفرمایید، دروازه رو باز کنید. بفرمایید، بفرمایید. خب دوستان عزیز، همی اینجا آمدیم پشت بام خانه همی بیادر ما که خانه‌شان هم متاسفانه که در نقشه رفته. خب، این هم سرک 20 متره و این هم خانه از شما. سرک 20 متره او طرف است و خانه شما می طرف. چقدر خانه شما در نقشه رفته؟ دوستای عزیز، قسمی که مشاهده کردین که او طرف ما به شما توضیح دادم که مثلا سرک از اونجا آنتن معلوم میشه. الان برای فعلا این آنتن فعلا در نقاطی خیلی یک طرفه از این خانه حاجی برات استاده که مثلا از اونجا فاصله‌اش تا لبی سرک یعنی 7 متر یا 6 متر یا 5 متر، دروغگوی نشم. باز اینمی سرک اینه که قسم مشاهده می‌کنین، خوب مشخص می‌شود. اینه آمده این سرک از طرف کمپنی به طرف شهرک امید سبز میره. بله. این سرک کاملا اینمی تر که سرک آمده، اینمی تر مفهمی او طرف رفته. این سرک را اینی مال ما نمی‌فهمم که انجینیر صاحبای محترم این چی رقم کشیدن، این ده ای قسمت ایسو آمده که در چشمم که استاد شنی، دوستای عزیزم، دمی چشمم که استاد شنی، این رنگ را انداختن، اینا ای کج معلوم میشه، ای بیخی یک طرفه است. این اگه دوستای عزیز اگر از بغلم دوربین بگیری، یک نفر بیاری، که هر کس آمدن مشاهده کردن، این 9 متری خانه از او سرک که اوت بیای تیر شوه فاصله داره. باز او طرف هم دوستای عزیز میریم مقامی مشاهده می‌کنیم، کمی وسطی بام هم دوستای عزیز که استاد شنیم، همی رنگ زده، این رنگ زده، یک رنگ دیگه هم اینجا زده دوستای عزیز. او طرف را همی جایی که خط انداخته دوستای عزیز. خب، این خط است؟ یعنی خط است، نه؟ اینمی خط دوستای عزیزا. اینی این سرک دوستای عزیز بازم از اینجا که آمده، اگر ایت راست می‌رفته که ما دردی نداشتیم دوستای عزیز، که چرا سرک، خیر سرک بیا سر ما چشم. خانه ما در سرک افتاده، از یک از ما نیست، از کل برادرای ما سرک در نقشه میره. ولی ای که در سرک در نقشه نیست، این خانه مفهمی از اونجی آمده در اینجی خط خورده، باز ای خط رفته پایین در زمینی در سرایی که بنده خدا اونجی خط انداخته. خب، در او سرای هم خط انداخته، خط سرک. در او یک خط سفیده، اینا رو خودی سرای والا انداختن. خودی سرای والا؟ خودی سرای والا انداختن. این موقعی که آمدن گفته این خطی که در بیرون یا رنگ زده، این خط دیروز اینمی ره گرفتن، گج آوردن، این خط زدن که این از این اوسون شی بلده سرک، از این اوسون شی بلده خودگون مو. خب، همی خطی که انداخته، اینا رو سرایدار انداخته. این سرایدار انداخته. این خط شاروالی نیست. این خط شاروالی نیست، این سرایدار انداخته. که طبق همی رنگی که شاروالی بله، بله، دوستای عزیز. انداخته که رقمی. یعنی دوستای عزیز، در این محیط که استاد شنین، در این قسمت قشنگ مشخصه که سرک 20 متره آمده او طرف تیر شده. این آمده پشت از این بام، از این بازم دوستای عزیز مثل کمان واری دور خورده او طرف رفته. این چرا دور خورده؟ ما از پس یک لحظه، بسیار ببخشید، پس از اول سرک 20 متره کج شده و تا آخرش که ایتر آمده رو آمده سرای رفته، بازم کج شده او طرف رفته. از اونجا این طرف آمده کج شده طرف دست راست، باز از اینجا که آمده دست چپ، بازم کج شده رفته دست چپ. این سابق هم نقشه شده بود یا نشده بود؟ سابق نقشه شده بود. نقشه سابقه خانه را نگرفته بود. نگرفته بود. نقشه سابقه شم همون در بغلای دیوالا و کش تیس هم مانده، همونجی میخ چپ کردگی است، میخایش هم در زمین پایین مفهمی حال آماده تیاره. فقط شمارایی که او موقع به نام پیاده رو همی بغل گرفته بود و زده بود، هم شمارا مفهمی حالی پاک شده رنگایشی، او را یک کدام کس پاک کده، ولی اونمو میخایی که زده بود، میخایش هست تیسه. او موقع خانه را نگرفته بود دوستای عزیز. یعنی دفعه بعد که انجینیر صاحبای محترم آمدن، ایره بدون دوربین و بدون دیگه که آمدن مفهمی ایره رنگ انداختن. یعنی رنگی فقط در حساب متر اینو رنگ می‌کردن. یعنی رنگی که در حساب متر شده، این نقشه دیگه آمده وسط خانه، این طرف 7 متر گرفته، او برم مونه مشخص 4 متر گرفته. یعنی از اول خانه 4 متر گرفته شده تا آخر خانه که در شما شده 7 متر شده. 7 متر. بسیار خوب، بسیار خوب. خب، بیادر جان، تشکر. انشالله که این صدای شما را معاون شاروال و خود شاروال صدای شما را میشنوه و ما هم کوشش می‌کنیم که از ریاست شاروالی کابل هم گزارش داشته باشیم. اونا را حتما در این مورد ازشان پرسان کنیم که دلیل از این که نقشه از اول سرک 20 متره کج شده چی هسته و این که این نقشه چرا کج شده، ایرم می‌پرسیم و در قسمت چیش هم پرسان می‌کنیم که این خانه‌ای که در نقشه رفته، اینا برشان غرامت پرداخت میشه نمیشه، اینا را هم ازشان انشالله پرسان می‌کنیم. دوستای انجینیر صاحب عزیز، بسیار ببخشید، ما از وزارت، از ریاست شاروالی. ریاست محترم شاروالی خواهش ما ای است. خواهش ما جدا ای است که از ریاست شاروالی محترم مفهمی خواهش ما ای است که یک هیئتی که ولی درست است که مفهمی همی سرک جور میشه، عشق وطن، مفهمی همی آبادی وطن است. هر شخص، هر بچه وطن می‌خواه وطنش آباد شنه. آباد شه، بله. ولی حق به حقدار برسه، حق مردم ضایع نشه. فرض کو رئیس شاروالی محترم این یک پدریه برای کسای اونمی قدر نفوسی که در شهر کابل زندگی می‌کنه. بله. یک پدر باید همه حق اولاد خودش باید تقسیم کنه که از او بچه و از او بچهش، مفهمی، به کس دیگه ضایع نشه. بله. ما از ریاست شاروالی محترم خواهش ما ایه که یک هیئت درست حسابی بیه، در پشت از امی بام بالا شوه، خودش با چشم خودش امی ناحیه را تماشا کنه. اگر در سرک امی خانه در سرک بود، چشم، یک کدام مشکلی ما نداریم. اگر مردم گفته که نه، یعنی امی سرک آمده در خانه امی، چشم، بیا امی سرک جور کنه، مشکل نداره. ما فعلا امی بلاکا کلا تخلیه شده، همسایه های ما رفته، فهمیدی که نقشه در سرش آمده. یعنی اگر این نباشه، بسیار یک درد سنگینه، بسیار یک درد مشکله، بسیار به زحمت زیاد این خانه جور شده، به حرارت 65 درجه، مفهمی، آفتاب، گرمی آفتاب، یعنی پیسه ازی به دست آمده، این خانه ساخته شده. یعنی در حرارت 65 درجه میگه تخم مرغ اگه در سر سنگ بانی، فهمیدی، میگه پخته میشه. یعنی قدر حرارت دوغ اینی پولا به دست آمده، این خانه ساخته شده، به آسانی به دست نآمده، هیچ کدام خدای نخواسته چور و چپاول و دزدی نشده، بسیار به سختی آمده این پولا. دقیقاً. دیگه انشالله که ما این سوالا را از معاونت شاروالی پرسان می‌کنیم که دلیل از این چی است و اونا هم انشالله که پاسخگو باشه در این قسمت و خانه هایی هم که در نقشه رفته، حالا چه خانه چه هر خانه دیگه که رفته، انشالله که بر از اونا هم غرامتشان پرداخت شوه و یک نقشه ای که درست حسابی باشه و حق هیچ کس ضایع نشه در این قسمت. تشکر از شما. خواهش می‌کنم، تشکر از شما. سلامت باشین. صدای ما را مثلا به یک جای رسانده می‌تونید. سلامت باشین، تشکر. خب، دوستای عزیز، یه هم منطقه، این منطقه چی نام داره؟ منطقه به نام شهرک ولیعصر. شهرک ولیعصر. یه هم شهرک ولیعصر و یه هم خانه‌ای که این سرک تازه قصد شروع داره که این سرک بخیر ساخته شوه تا شهرک حاجی نبی. تشکر از شما هم که تا این لحظه با ما همراه بودین. تا برنامه های بعدی، الله یار و مددگار شما.